جيرنا يناديونا يوم أفرفرة بتلي مصرو أبي تواجيو أبي تقاليسو أنا منجورينو كابيتا شوردا فليزر إلا ولا حنت مغنياتي بلي نعي مالتيو كلتي يوم حديم سالانا إخم دحينكم الناور زفكرونا زجهرونا سبات كت أو أبزي أخوي ناس كتفوكم يأمني كم نجار كجبر تعنا زلوا بوليتيكا خهنت نبعد خأتونا عادي سمعتكم تو برجير برجايسا هيد جنبار شفت هيد راسنا تعوضا كاب حدا إدراو طوعي نتغاي إذا حسب له كاب تمنك وحر جبيت كوتس إلى مصباي قلني دحرتي يسعى عامة مرت دحري توليدهم زحسوا زلوا مناسي إزر لهم مالتيو حدا أكل حدا هوت حدا قنقينا نيرنا سمعي فلتني إيرترا أنا تجراوي وأنا سمعي فلتني كتقيتهم صريحهم يولعن نيرهم كمو ورقي مجاز أتاتي صرح نيرهم يموزن نيرهم كم إلك هات زاربيت خلني هان مسحبت الرقم نعود كرة أبي متأني عندي أبي جواندا متأني عندي خندي عمود ومتى على صيبة خيرت من زائر ترى كم يلي مسألكم بحد خنزي عينة وجاز خطلوا كاسبسي تابت بالغن توتالي توص أزل خنسبات كت إندوالو إزجبا نايسب جنزب مبلع ولا حنت ترجم يقولون بهاجراتشو بإيرترا لي عند زاف سرمي بكل زاف يشال أطلعهم نقرأ سلام تعنا هبلي كما ياللهم كما يتقنيو كبرات فتوات تختاتلتي شدن رياكت سوان جاير مسجن انه هون لومون كم تلمود مالتيو بحدث فيديو بلنا انا تراخيبنا زلنا كسام موداتا مدب مساي صنيحكم اما موداتا دما نزوم بروجرامات زياتهم حدثت نزخونكم سبات سامكن هوس فيديو كنسره تاب غورو هذا فلو بلون سبسكرايب مغواركم يترسعوا لكم يزللي هانص زخونو قوم ነገር ዘለዎም ርእቶታት ጽሑፉ ላይ ሰባት ኣለኹም ኢኹም ንዓኣቶም ኮስዶም የማለትዩ there was no genocide in Tigray ይብለን ኣለዉ እዚ ኸኣ ማለት ሓደ ተስፋይ ኢዮብ ዝበሃል ሓወይ ተስፉ ኢዮብ ዝበሃል but there was human right violation and crimes against humanity according to UN and other world organizations period ሓደ ሰብ ማለት እዩ እንታይ ዲ ዝብል human right violation genocide ኣይኮነን ኢሉ እዩ ዝሓስብ መብዛሕትኡ ማለት እዩ ካብቲ violation ኣካላት ሲ human right violation ሓደ ማለት ዝኾነ ይኹን ዓልየት ወይ ዝኾነ ይኹን ናይ ሓደ ዓልየት ወይ ከዓ ናይ ሓደ ዘርኢ ወይ ከዓ ሬስ ዝኾነ ክፋሉ ነተኸፋሉ ንሱ ንክፈርሕ ንክርዕድ sense of insecurity ንኽስምዖ ብምግባር ካብቲ ዘለዎ ቦታ ምፍንቃል ኮነ ኢሉ ነቲ ህዝቢ ንሱ ከዓ ንከይራብሐን ንከይዋለድን ከምኡውን ሓደ ናይ ዕቤት ነገራት ንኸየርእ ማለት ዘርኡ ዝቐጽለሉ መንገድታት ማለት ከም ህዝቢ ንኸይቐጽል ዝገብሩ ዝኾኑ ይኹኑ ንጥፈታት ኣብ ጆኖሳይድ እዮም ዝምደቡ ጆኖሳይድ ዝበሃል ቃል ካልእ ትርጉም ድሕሪ ዳልዮ ክትሪኦ ትኽእል ኢኻ ምናልባት ዝርዝር ኣገላልጹ ካልእ ክኸውን ይኽእል ትዘንበብክዎ ግን ነዚ ዝመስል ስለዚ እዚኣቶም ተፈጺሞም እዮም ናብ ናይ ሎማዓንቲ ቪድዮ ክንሰግር ኢና نيجيتاچو أو جن وريد يوزي أورينا جينا من طلب لنا نورد مالتي نايش الشورحي مقطعشو سلزخنا وكيل سلزخنا ماله بعد غيرنا ديبنا جت عقبت نمر أسجهم دابل دابل يمنا ندهلو بمن أمنت بعد غيرنا يناديونا يوم أفرفرة بتلي مصرو أبي تواجيو أبي تقاليسو حجي استقالس زي تقالس مفلاي شجر ويل زي امن اندينت حزبي بادغ غيرنا اديبنا يو تعقبت كفر فرفرايات بالزلا بفلاي بفرفرايات بالزلا حجي زيا رغصني اي فرفرا انا عديو تخبابيو مالتيو زلاتو كوينه يسمعني تفلطون كوينه يسمعني ندحن سيلا بوقعي انت بحالتو سميعات زاربتو تخيل تاسبيتي كم حدا تقالساي كلهم زقالس نوربت بفلاي افت مريحنا زنورو كبدوم جيفو أكلاتهم مجيء أبيو مبزحتهم درجهم يوم مالتيو استفهرالي نيت عنا تجمعات مستي لمدي مسألة مالتيو كلهم أب نحد حرس تيجزا تحبيهم ويكأكمو تم كلا سبات ندات تشكمهم ثم من أساسي بجاناتهم ندات تشكم يوم حلفهم مالتي حجي من يتقالسوا من يتقالسن كتب نحرد أخوينك تستقالسه وين كابت زي تقالسه بتقاللو كلهم يتقالسون اللي كهت قد فوق ميزل كاي تقالسون يا مخنياتهم ساتهم كوي تقالسون أقالسوا من
بزلنا برت مسارته أقالي سوون يكون موداتهم تقالسي كيدو نايت من إسيو نايت تهزبيو حلافنا توصيلو نسوبك عليه تنكترن تعيرلو زبهالن زجبرن زي جبرن زقاصرن زي قاصرن حيزو مالتي زي أنا زي أزفلت كسب حجز زلات النتحساسباون كابزي أستبقست يا مالتي مبزحاتو سبجن مريحنت نتنكم زيلن كزاربان تلو حق مسؤولو سلسمع أنت حقكم زيلن زاربا رأس أن تدرم ما أن تشفنا كم زيلن مبزحات أن تتحوي أنزنبرا بخمزي عينت زده للسب كل يقولون after all تمرر حنايتهم مرر حنا مالتيو ليلا نقول ليلا كنوص عليه بلنا حدث من تمسيو أنا منجورينو كبيتها شوردا فليزر إلا ولا حنت مغنياتي بلين نعي مالتيو كلت يوم حدا بقى حدا بوتا نيرم حدا مسيري زارو نيرم حدا وقع نيرم حدا عينة الرداد أنا روم إلا أنا نحسب نيرنا في قال سمالتي حجي تفعلنا أنا نيرنا زبل علالات يوم تصلوا بأنا بكم تصفلت أن حركوينو جن ويك أخم تخالي سبزفلتو حدا نيرم حدا تحساسبا نساتهم يمخرو نعوخ تزارب يقولوا هابق الكوين أنا حسب نيرنا مالتيو تزاي كوينو وكواداس أفتي شو عجزي نري أنا برنا أفتي شو عجزي وطي زارو نبرسا أي نسي حق ندحرد أخوينو بقى نسي زارب نيرم بار وزح مشترى لنا يسأركان تزحلفه تاي يسرح نيرو تايون فلتينا أفتي زنور أجام نيرو سبات زقنسل سبات زقفي نيرو ودبنا جن يحلف هاي حابة تنزل مشترزيو حابي أتيا أنا نبار عمية مكان يزيد ينيره أبنا حيولهم زين ينيره بدم بيت فلت كل نجار زي فلت تاريخ خير له من جرنا ومعلق تفلت يا أخي 9 سلستن مسن من يخيلو مسن من يتجنسيلو كما يسرح نيرو فلتنا نحن سلزي حزنا بقالس ممسو بزح حساب كم أو أنت تقبلوا مسن تولى مسن قالت خوينو كدمي الله بانجا كلها تنبين سجر من قستي مسرت زبنا رساي عم كون يرجعو أي قلت كين بر ورقة نيري إزبال كم زي زبالة وردت بتاريخنا رئينا سلزين فلت كم مسحة ولا حنتي يعني بلنزلنا مالت حجي كم أو أنت تقبليه زلخي مالت هزبس كم أو أنت تقبله نتقال صوص مالتي نتقال سنة زاد كان مالت نتنا جنرال زاد كان قال سسي كم أو أنت تقبله تحبرته سبس مالت يخوني لي دحان يخوني لي مالتي دحان يخوني لي ماستر مايند كويس بهالي تستوعلون نحرد أخوينكم سي أفتي قال سؤانسي بي بي سي أو نبرخا مجلس نعوس توانا مرحي رأسي تبرين مشكر كرس تسي بيو مالتي نايت كمبيوتر رئيسي نسي نيرو ترديكم دي رأس نزلو رأسي قالو ويل كام الزراب كحفرنا يجب أنا ولا حنتي رأس زلوا يبقى خمرح زلوا ولا حنت بقى زحفر نجرس يكون زفرحونا يكون نمن تفرح لي سبعي رأس زلوا خمرح كخيل الله جين رأس سلا زلوا راح دما وريدو نوامبر كوتيت كبالي أولون تقبلتنا هزبي كلول كم زي الجبر نحرد أخوينو كم زي لمعات جوجلة ويبقى أخيبا بمحبرة أخيباتات كيلهم أكل سرنا كي تعدل سي كالكيلن إيش لزبولو كم زي ويك نخيت نخسر رأسي عنكفات كوين ينزولو نتقومه تهزبزي يلمدالو صباح يلمدالو أزيوم لميدا ميم كساب حج مالتي لميدا يا خلا موزحته أبزي أخيبات أكيد زلو كاب سمع خو نحرد أخوين حقهم تزاروا زلو يبهال نير نمزلو أفتي يبهال نير نحرد أخوينو أديتات إنجران كورنشا نوات إنك سدان تلوها تجارة لا برخة نتقال سندهالو حليفهم نابكالي ندربوا يوم مالتي فقد برخة زدرب زنبرون أفتح أخيبات زيل يوم مالتي سلازي نزي زبسي زي فلتو وعد خير ما أسنس أفولي بلز بهلا زرار نزي فلتو محاورة بزخونة سب كدنا أجري نحرد أفتنا قبر كوينو حدا سبب زحجي سعزلو فالي زرق مالتي تقالي سوم سبات دي أتوم صبوا الجام مالت كاب نحناسي رأسنا خامن كاب نحفر كاب نفرح صبوا رأسنا قنعبي لنا نخن كيد زجورو سبات يوم كبري جبوا ميو نحرد أسلت أنا زي جبوا متخيلون أتليست أبزخونة بوتو مالتي مدك أسجيركا ويكا زخونة بتبقى تي كبري ناي حدا حبر يعني حدا تراسب زوها وخبري كم عينة كبري أصلاً خبرته هيوم أبوتو أمك أمة تزغو الحبرة سبات يوم مالتي دي أتوم بخم دي عين سؤال حدا تمالي سرنا عند سرق أوت زنبرة ويكا تمالي زهوخ زنبرة زربيش زنبرة ويكا تمالي وشتي ملقطات ندابس حمالتي يحنفش في الحبرة سبزقته زنبرة زل علونه يكون أفتر أول نتمنى إسا حيزو مالتي تاريخ صار حسابات يوم بك سب تاريخي مسمعينا بب صلانا إخم دحينكم الناور زفكروا لنا زجهروا لنا سبات نحنا تزين فرم نحنا تزين السماء معنيرنا متأفقهم نيركم نداولو زجهروا لنا سبات اللو نخفرمو تلاقيكم زخلوا مالتي كسابتنا يمودأتا فيرمات نبركن منا أسي تجارو يوم مسوعتي خفلوني أبكا كندي بمسوعة استرخبت من معي موال
ግን በቃ ደሓንቲ ታሪኾም ሲን ኩሎም ማዕረ ነካፍሎም ኢልና እንተሓሲብና ድማ እንታይ ዝኸውን እዚኦም ኩሎም ብማዕረ ትሪት ጌርካ ግን እንድሕር ዳኣ ኣፍ መሪሕነት ሽግረሉ ኮይኑ ናይ ባዕልኻ ዝኾነ እንታይ ዝበሃል قوام كم هزبي سريعها حدش حق تخيلك مالتيو بوز مرحو مرحتي بوز يمرحو خا وريدهم ابغزهم كالي نجيدهم زولعو وي كاشوق خفيتهم زولعو مغباري افتر اول تحتاتነት زيبلو هافت زغعبتو سلطان زغعبتو بعدنا زلو سبات كاباتهم حنتون بعلى مالتيو بلدي هافتخا كتحتت لك خطيق لك بحجسي خطيق له نسخاس انت غير كالا نتعد انت تبهيلك معرخا تحتت زلك فيت نفيت انبر نسخا وصيها مايكروفون اكل خمس جير تتمال مسخا سرح نبر نتقالس خا نداوصخا واق عداغا تقربو تخوينكا بروبليم يزلك مالتي بريتوريا نخفرم زتخفل مسواتي غغله غليوم كم غلنا غورز غلص وطفاتي بريتوريا نخفرم نحنا كاين ملينا حينطفن كاين صنتن زخفل كفيلنا توصدوا مال زبحال اجنده خنمص نيرنا شعوز خفلنا كبار واغاون غبو ييرو مئنته حزبي كدحل غبو كالي مرጫው ላይ ነበርናል እቶም ጸላእት ድማ ስለዚ ሓለዩ ስለዚ ረሃሮ ይኮነ እንደው ቢለሞ ክኽሉ ስለዚ ይከአሉ صبغ حجي after تحساسب ازي ናይ መኒ ናይ ዓለምሲ ተሓሳቢ ገዘኒ ንምንታይ ድመስልኩም ትክክለኛ ማለት ሓደ ንዕዳጋ ዝኾነ ደርሆ ሒዘ ከይደስ ክልተ እንቋቁሖ ነይሩ ዋይለ ተሓሲበ ዛ ደርሆ ማለት እዩ እዚኣ ዛ ደርሆ እዚኣ እንቋቁሖ ተወድቕ ታሪዳ ስጋ ይብላዕ ዋጋ ዚ ይብላዕ ያሞ ግዙኡን እንዳወልኩ ንዕዳጋ ሒዘ ወሪ ኾርድ አይከል ፍጹም ማለት እዩ ትሕሶት ማለት እዩ እትዋና ሽግሩ ንሱ በቃ ዓብይ ግድፈት ኢለ ዛረቦ ናይ ኔታቸው ረዳ ማለት እዩ ዓብይ ግድፈቱ ክንፍርም እንተለና ማለት እዩ ተተኸይብና እንዳለና ኢና ፈርምና ኢልካ ምስጢር ሙፃ እከለው ምስጢር እከለ ኢደህብን ትምልተሎ ወይ ከዓ አንተ ዛረብ እንተሎ ተኸይቡ ኮ ኢነር ግን ንሕና ኢና አድሕና እንዳበልካ ገለገሊኦም ዛረቦ ዘሎ ዘረባታት ባዕለኩ ደብረጽዮን ንባዕላቶም ዝመላለስሉ ማለት እዩ እዚ ብሙሉ እቲ ሽግር እዩ በቃ ሽግር እዩ እዚ ቢግ በቃ ዓብይ ሚስቴክ እዩ ትሕጂ ተዛረቦ እዚ ትክክል እዩ ንምንታይ እንተልካኒ ወይ ከዓ ንምንታይ እንተልክኒ ጽቡቕ እዩ እዚ ናተይ ብዕራይ ኣይሕረስ እዛ ደርሆ ይትሕረድ እንዳበልካ ንዕዳጋ ሒዝካ ወፂኻ ዘይትሸጣ እንድሕርዳ ኮይንካ ኣነሲ ጥቕመ ይነበረን ነይሩ ግን ከም ማለት ከም ኣብ ሽማግለ ቀሪቡ ጥቕሙ ዘለዎ ሰብ ቆጽሩን ይክኢሎም ግን ጥቕም ዘይብለይ እንዳበልካ ከምዚ ዓይነት ዘረባ ተዛረብ እንድሕርዳ ኮይንካ ንባዕላ ትወቅዕ ዘለኻ ማለት እዩ ጂኦግራፊያ ንባዕላ ተእዊ ንባዕላ እንታይ ዝበሃል ንባዕላ ወቂዓስ ባዕላ ተእዊ ዝበሃል ማለት እዩ ከም ዓይነት ስራሕካ ትገብር ዘለኻ ማለት እዩ እቲ ግድፈት እቲ ናይ ሕጂ ዝበሎ ምእረምታ ጽቡቕ እንድዩ ግን ንሳቶም እውን ዝዛረብዎ ዘለው እዩ ባይዘዊ ባዕሎም ዝዛረብዎ ዘለው እዩ ዋላ ተሙድውን ዝዛረብዎ ዘለው እዩ እቲ ኣፎምሲ በቃ ምንም ከምዚ እንታይ ዝበሃል ከም መንፊት እዩ ቃላት ዋላ ምፍላይ ኣብዎ ዘሎ ማለት እዩ ሲልካ ምዝራብ ጥራሕ እዩ ዘሎ ማይክሮፎን ሒዝካ ዘዝመሰለካ ምዝራብ ባይዘዊ ሎስት ፖይንት ከይዶም ዞም ሰባት እዚኣቶም ሓቢሮም ክሰርሑ እንድሕር ጀሚሮም ክንስሕቅ እንዲና ክሰርሑ እዮም ዝኾኑ መስለኒ ምናልባት ከምኡ ዝብል ግምት እዩ ዘለኒ ክንደይ ዘይተሓልፈ ግን ሽዑ ማለት እዩ እቲ ምስጢራት እዚ ብሙሉእ ዓሹ ምንባሮም ይዛረብ ክልተ ዓሹ ስንትበኣሱ ምስጢሮም ይወጽ ዝበሃል ክልተ ዓሹ በዓል መን ኣለዎ ተይሎምኩም እንህልኩም ኤግዛምፕል ኢልካ በቃ ተሓልፎ ማለት እዩ ጥፋት ትነብሩ ተኮይኑኩም ካል ጉዳይ እዩ ኣነ ነግረኩም ኣለኹ ኣነ ጀስቲስ ይኮንኩ ይሓትል ኣለኹ ፍትሒ ይኮንኩ ይሓትል ኣለኹ ቃልሲ እዩ ቃልሲ ከዓ ብዝኾነ ይኹን መዐቀኒ ከጥፈአኩም ይብለኩም ኣለኹ ኣነ ኣብዚኣ ኮይነስ ከጥፈአኩም ይእሙኒ ከመይ ጌርካ ኢኻ ትፍክረልና ዘለኻ ተስፋይ ራያስ ሕጅስ መን ይኸጥፎ ኣብዚ ሰዓት እዚ እትኸጥፎአኩም ክትጥፍኡኒ ኢኹም ተጥፍኡኒ ነይርኩም ተጥፋእኹም ንኣነ ክጠፍ ገለገለ ዝበሃሉ ዞም ከምዚ ዝበሉ ኣናእሽተይ ፈኽራታት ካብ ፈኽራነቶም ክሓልፍ የብሎም ምን ኢለ ኣነ ዝግምት ማለት እዚኦም ሲዋና ፍታሕ ኣይኮኑን በቃ ተጥፎን ዝኾነ ሰብ በቃስ ከጥፋእካ ይኸይትዛረብ ከጥፋእካ ዝኾነ ነገር ከይትብል እንዳበልካ ክሳብ መዓዚኻ ትኸይድ ተጥፎ ማለት እንታይ ጌርካ ተጥፎ ማለት እዩ ምስ ተጥፋእካ ኢኻ ሽዑ ዲኻ ዋይ እዚ ሓይል እዚ ምስ ቀተልካዮ ማለት እዚ ሓይል እዚ ምስዚ ኮፊልና ኣብ ዙርያ ጠረጴዛ ወይ ከዓ ኣብ ዙርያ ኣብ ቴብል እዚ ክንወግዕ ክትብል ማለት እዩ ትናይ ድሑር ኣዘራርባሲ ንምንታይ እዩ ዋላ ክሳብ ወፃእ ከይድናስ ዝስዕበና ንምንታይ ዋላ 21 ክፍለ ዘመን እንተለናስ እቲ ብጣዕሚ ድሕረትናስ ምሳናስ በቃ ዝቕፅል እንታይ ስለ ዝኾንና ኢና ከም ህዝቢ በቃ ዘይንመሃረሉ እዚ እኳ ዓብይ ሽግር ኢለ ዝሓስብ ማለት እዩ ቢግ ፕሮብሌም መቀፅል ሓደ እዚ ኩሉ ዝኸይድ ዘሎ ዋጋ ዝኽፈል ዘሎ ዋጋታት ኮንቱ ኮይኑ ከይኸይድ ናብ ትካል ክሰጋገር ዝብርጌና ሓሙዱ ከዕፅላና ይዘን ኩለን ደንበ ተቃውሞ ኮይኑስ ቁም ነገር ክገብር ጣዕና ዘለዎ ፖለቲካ ከህንፅ ናብ ዓዲ ክእትወና እዚ ዛረብ ዘለኹም በር ፈሓብትን ክብል ገለመለና ነኸም ኢለ ይፈልጥ ይሄ ብርጌድ ናሐመዱ ምናምን ብላችሁ ያላችሁት ቡድን እሺ ብላ ያልከው በለኝ እንጂ ብላ ያልከው እሺ አልክ እኔው ራሴ መጥቻ እኔ ምናችሁ እንዲህ ያሉ ሽንፍላ የሆነ ቡድን አንድ ክላሽ አይተኩስ
አንድ ሰልጥኖ አንድ ነገር ያረግ አንድ እንቅስቃሴ ሳያረግ ዝም ብለ ኢትዮጵያ ውስጥ ቴሌቪዥን ላይ ያወጣ ፕሮሞት የምታረገው ጥቅሙ ነው ማለት ነው። እኔ የምላችሁ እንደው ወሬውን ተውትና አዲስ አበባ ተቀምጠው ብርጌድ ብሎ ነገር አይቻልም። ሂድ ግንባር ሸፍት፣ ሂድ ራስን ነፃ አውጣ። እኛ ራሳችን ነፃ አውጣና አባዬ ራስን ነፃ አውጣ፣ ራስን ቻልዛ رأيو زي خا مالتي بقدامي كوم يقولكم يا رح جخا تقلبيتكم كقلبتكم يوني لكم نيرة حجون رأيو مالتي قلبت إلو مسكم الله زايزي كم عينة بهرتات لمدتات سلازلو بوزح أنا عرسكم مسي أو زي خوينكم مسي قم زي زروايت زاربنا إزولكم زول نبرجين محمد يتملك ترديكم تي عوت الله يزور الله يبلني خون تسمعي وشتي وينتي يخوي ندله دفلت تم بقرب هذا فلت أنا سباتي أنا ما بحد شو ورقتي بالله فلت أزلك نون ورقت علنا مالت ديكونسي كاب نابن كنك أسا كني أنا نايكة ما أسري ده الخبز ساعات زي أبكر ما أملاك دي زاربك الله ما بحدش كم زعلت زي واجا خفينا أبي فرطنكو أبدي فلتان نبدي دوي لا فرطن حوي لنكو رايو عود حجنا ابنت عود كارا نوصل عود كارا مسحبت الرقبني عود كارا ابدي متاني عند غوندا متاني عند خندي عود قومي على صيبه خيات من ايرترا نبي دوي لا فلتن عود كارا سرح يقول ورقه يقول كل ነገር يقولون بكون ነገር يقولون نيوت سين ودلس ود حبي بهلو علو غدفون بلكم مالنا ما اش مرسياتكم غدفون بلكم مالنا غدفون انكم دلنا بعد عود انا نشغل نشغل اخو እግዚአብሔር እንደዚህ ያሳይቶናል እሺ እንደዚህ ጽቡቅ ገሚት ካኔርካ ማለት እስኪ አሪና ፈጣሪ ብለን ለዚህ አስምዑ አግሮኛል አዲስ ሲዝን ይመጣል በሀገራችሁ በኤርትራ ላይ አንድ ዛፍ ስር የሚበቅል ዛፍ አይቻልም ሰምታችሁኛል አንድ ዛፍ ስር የበቀለ ሌላ ዛፍ አይቻልም ኮላፕሽኖች አሉ ግጭቶች የሚመስሉ ነገሮች አሉ ግን አንድ ነገር እዩ በዛ መሃል አዲስ ነገር በኃይል እየወጣ ነው ሶ ቢ ሬዲ አገራችሁስ ፕሮፐርቲስ ለመያዝ አስቡ የኔና የናንተ ምድር ስለዚህ حدش ነገር ይመጽለ ይዝብለና ዘሎ ዓምና ሰሚዕኩም እንድሕር ዳኹንኩም እሺ እስኪ ቀጽል ንስኻ ሕጂ ካብ ሓደ ኤርትራዊ ጥዑይ ንትግራይ ዝሓስበሎ ኢየሱስ ክርስቶስ ኣብ ኤርትራ ዝፍጠረሲ ንትግራይ ዝሓስብ ጥዑይ ተሃሊለ ካብ ዝሓስብ ካብ ተመን እንቋቑሖ ርግቢት ክወፅእ ለምፅባይ ይቐለኒ ኣነ ዳዊት ትግራዋይ 4 ነጥቢ እዚ ናይ ግለይ ኣቋሚ ካልኣይካ ይብለካ ኣለኹ ካልኣይካ ፅንሐኒ ተይሰዓን ኣዘርብን 99% ኤርትራዊ ጽልኢ ናይ ትግራይ ሕማ በቃ ዘይተዛረበ የለን ድሕሪ 9 ዓመተ ምህረት ድሕረይ ተወሊዶም ዝሕሱ ዘሎ መናእሰይ ዘርኢ ዘለኹ ማለት እዩ ዋላ ሓንታ ፍልጦ ዘይብሎም ብዛዕባ ዓዲ ድሌቶም ይዛረቡ ኣለዉ ወይ ከዓ 5% ወይ ከዓ 5% ናይ መልእን 2% 1% ወፂኡ ኣብ ወፃ ዓዲ ገለገሊኡ ናይ ስነ ምግባር ኣረኣያ ባህል ሕብረተሰብ ዘይውክል ማንነት ሒዙ ዝዛረቡን ናቱ እዮም ከም ሪፈረንስ ገይሮም ኣቕሪቦም ዝዛረቡ ዘለዉ እዚ ብጣዕሚ ዝሕዘነን ነገር እዩ ማለት እዩ እዚ ብምሉእ ነቲ ህዝቢ ኣይውክልን እየ ወይስ ብዙሕ ሰብ እዩ ዘሎ በቃ ኣብዚ መሬትና ሕጂ ኣብ ትግራይ እንድሕር መፂኻስ ጥዑይ ሰብ ኣሎ መጀመርታ ሩህሩህ ሰብ ኣሎ ሓጋዚ ኣሎ ዝተሓባበረካ ደጋፋይ ኣሎ ሰራቃ ኣሎ ዝሰርቀካ ዓማፀሎ ዝዕምፀካ በቃ ኩሉ ነገርስ ኣሎ ኣብ ሓደ ዓዲ እንተኸይድካስ እከለን ከምዚ ስለ ዝገበሩኒ ክልተ ሰባት ነይሮም ኩልተ ሰብ ከም እዩ እዚ ሃስ ጀነራላይዜሽን ዝበሃል ነገር ንሓበሻ ብጣዕሚ ካብ ዘጥቅዕ ባህሪ ሓደ እዩ ማለት እዩ ሰብ ብሰብነቱ ትመዝኖ ኣብ ቅድሚ ሚዛን ናይታ ሰብነቱ ዋጋ ኣላታ ማለት እዩ ንምንታይ ዳ ሰብ ኮይኑ ይምዘን መምዘንኻ ኣለዎ ሰብ ሲኢሉ ኣይኮነን ዝነብር መኒ ዝበሃል ዓብደለጢፍ ዝበሃል ሲ ደራፋይ ዘሎ ማለት እዩ ሰብ ንኸብዱ ጥራሕ ኣይኮነን ዝነብር ክሓስብ ኣለዎ ክግምት ክዝክር ምሽ ይብላ ፍትደርፊ ክትዝክር ኣለካ ክትሓስብ ኣለካ ንኸብድኻ ጥራሕ ኣይኮንካ እንትነብር ከምኡ ድማ ካልኦት ሰባት ይሓስቡ ንኸብዶም ዘይነብሩ ንሕልንኦም ምን ትሕልንኦም ምን ተፈጣሪኦም ኢሎም ዝነብሩን ከም ዘለዎ ትዝክር ኣለካ እምበር ሕሶት ኣይትዛረብን ካልኣይ ድማኒ ካብ ሓሶት ወፃኢ ነቢርካ ዘይረኣኻዮ ሓቢርካ ዘይፈተንካዮ ዓለም ከምዚ ይኸውን ኢልካ ቅድመ ግምት ብምንባር ንባዕሉ ሲኦል ይኸውን ተታዒቅና ሲኦልና ንኸውን ኢሎም ደቂ 9 ዓመተ ምህረት ክዛረቡ ተለዉ እሞ ዘይትፈልጦ ማለት እዩ 9 ዓመተ ምህረት ኩሉ ዝተወለደ የለን ሕጂ ዘሎ ንኡስ ጀነሬሽን እንታይ እስመራ እንታይ መቐለ ይፈልጥን ማለት እዩ ክልቲኦም ዝፋለጥዎ ነገር የብሎምን ዝተወሰነት ናይ 3 ወርሒ ናይ 2 ወርሒ ንእሽትለይ ናይ ዕርቂ ግዜ ነይራ ዝኾነት ዝሓለፈት ኣብ ኣመፅኡ ምናልባት ዕድል ዝገጠሞ ርዩ ትመብዛሕትኡ ሰብ ግን ኣብ ገገዝኡ ተዓፅዩ ፀኒሑ ስለዚ ዘይንፈልጦ ነገር ካብ ምዝራብ ነተቆጠብና እንተ ንኽእል ፅቡቅ እዩ ምክንያቱ ሽግር እምበር
رهوا سلام فقري حيزلنا يمصن مالتي لإرترا بتعمي إذن فوق بتعمي إذن نقو حدا أكل حدا هوت حدا قنقاينا نيرنا جزيهم شو ينبي هذا جزي لهم صار جزي أي المدرسة بتعمي تأمانة يسب تفتوى يسب حاوي حفتي لبلكا ورق اختشلم ترق اختشلم زدليكا ناي نجرا اختدلي ناي كم معرفت كون كم اختطر يزمنا يكاتسب تفتوى إمنة لكا حاوي حفتي لبلكا بحادة بلع بحادة ستي بفلاي باسع بحادة بلع بحادة ستي بفلاي باسع نباسع توسدني إخا منيخا ويك أتوسدني إخا منيخا تسمع نزل لخا وزي حسكم نخد كوديهم خنعرق عندنا حجب قربا وأنا بك أسئل كابلو بك أسئل ساعة سعيد قل أقول بك أطبق نجار ماله ساعة سعيد قناي فك لو بابا يونس سويكا بك أدحن مزمر ولا نقول ولا صولة نقول شو توسدني إخهم تندو مالتي أطبق نجار قليس أنا الله تزرع أيو مالتي بهوتن كما ينيرو سبين برنيرو كابزر أي إخات مهارمبر سمعي فلتني يترى أنا تجراوي وأنا سمعي فلتني تجراوي أبتي ختمة عربية خدفت ناي قلبت سرح سرح أبت مدبر كبابي كومو أبت بياسا ميكيلة أو سلزعبه أبت بياسا ميكيلة سلزعبه أو اندمينو تصاوتو عربية جلوهم إتات جلس سرحات دأمبر سو ميديا مالت خميل كاخت زاربي تغلني عربية يدفع نيرو اندمينو تصاوت نيرو ختبل تغلي خامبر استفالاليو ناي تبابور سرحتي كالوت حاتينا مسئين تردي كاديو فرنيلو تقالو نوعلو وحس لزغونا مالتيو كاتكيتوم سريحهم يولعن نيروم كمو ورقي مقايس اتاتي سرحو نيروم يموزو نيروم خميل كاخت زاربي تغلني هنسخاني مع الخون ولا تزعب خالو مالت تحسو ስለዘለኻ ማለት ይሃየ ኢና ንብለካ በኻሊ በኋላ እዞም ጳጳሳት እዚኣቶም እንታይ ኣምዝብሉ ዘለዉ ተዘረባስኪ ንስማዓዮ ማለት ጥቁም ነገሩ እስኪ ንረዳእዮ ንእሽተይ እዚ ቡቲን ብዙን ዘሎ ህዝብ ቀራሪብካ ናብ ሓደ መጽዩ ትሪእዎ ዘለኹም ካብዚ ኣብዚ ኣስቀረባ ናይ 10 ደቂቃ ገለ እያ ትኸውን ካብዛ ዘለና እያ ንድሕሪት ስለዚ ብዝሓፀረ ግዜ ግን ቡቲን ቀራሪብካ ናብ ሓደ መጽዩ ትናይ ኣጋእዝያን ታሪክና ውን ንምልሰሉ ፍላይ ብቲዩቲ መጥቃዕቲ ዝበዝሕና ዘሎ ናይ ኣጋዝያን መፍለላይ ተሓድነት መጥፋእ ስለ ዝኾነ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ሓደ ህዝቢ እዩ ስለዚ ናብ ሓደ ንምምጻእ ደም ሓቢርና ክንሰርሕ ኢና ብቆዩ ከም መራሕቲ ሃይማኖት ተሓሳቦም ማለት እዩ ዕርቂ ስለ ዝኾነ ከም ዕርቂ ጽቡቕ ነገር እዩ እቲ ቀፂሉ ኣነ ግን ማለት እዩ ተኣጋዝያን ኮይንካ ትገለ ኮይንካ ክትመጾ ገለገለ ዝበሃል ዘሎ ሕጂ ኣጋዝያን እኳ ኣነ ዝፈልጦ ማለት እዩ ኣነ ዝፈልጦ ትርጉም ካልእ ስለ ዝኾነ ትናይ መን ተስፋጽዮን ዘሎ እንተኮይኑ እኳ ክምለስ ሰብ ይደልን ማለት እዩ ዝናይ ዳዊት ግዛዕ ገለ ታይ ባለ ቅሚጥካ እስላማዊ ሃይማኖት ኣይቅበልን እንዳበልካ ከም ዓይነት ዝበሃል ነገር የለን ኣጋዝያን ማለት ንዓዶም ተቃሊሶም ኣጋዝያን ማለት ነፃ አውጻእቲ ማለት እዩ ነፃ ዘውፅኡ ዓዶም ሃገር ኣጋዚ ማለት ዓዳ ኣጋዚ ዘበሉ ንሳቶም ከዓ ግእዛውያን ዝተሰየሙ ቋንቋኦም ድማ ግእዝ ዘበሉ እዮም ቶም ሰባት ንሳቶም ድሕር ኮይኑ ተተሓሳስባ እዚ ብጣዕሚ ጽቡቕ ሓሳብ እዩ ማለት እዩ ምክንያቱ ብዙሕ ሰብሲ ናብ ሰላምን ናብ ዕርቅን ክመጽ እዩ ማለት እዩ نقتل اسك نسخ قتل اسك بقى تقول زي بلبل ميروسكا كيف صرفوا ملكم ميرو أفزمتكم تصرف زلهم مالك كيف صرفوا لي ملكم ميرو بيشوفوا بجاهم من القسوة أمر هذا أخي الحجي أركض يوم سأقبل يلا أبي بين عدلي كركبو بين عدلي كركبو تاخوينك قدم مركب كسي او دينا برك نيرو ممساليت دا اخوينكي خمت خالي سبزم سلو زلمبر او دينا بر نيرو يلمنكي زنت الت توقعيو تقلدلو تحنججلو اتخو صاخو دابلك دو تزاربي نبركن انت تسبت عايزون زول انت بينا نخرج زلنا انتم سب اتاكم سبسي سبيع الزبنا إلنا زين زارب نمنتاينا كن مالتي بتعم زحزني نغصلس ابزي ودي قمتي تفدي خما يلي خي مسالكن كما يلي مسألكم بحد خنزي عينة وقاز خفلون كاسبسي كم بعد أفسي بعد أفيلون كم وقاز خفل الكاسي مسئي مسخا وسكوس زبادي تخكل كوميو بقى كميلو يوردلكن يبقى عدي يتحزاني تنبع جوخي تسبي يوردل اللي يزلو بفلاي تندك أنستيو لومي كتمهارا عليكن نقول لخنا يلك من نتن والصنات عفت محاورة ميديا واتيخن زي تدلي نجر مالت ولد ناس عديتات ناس زنبرن كبرن بهلن تصرف هذا اللخن
ወለድና ወረጃታት ሰመቀነትየን ብጣዕሚ ውርዙዋት ማለት ጽቡቃትየን ወረጃ ማለት ዝጸበቃ በተሓዘን በተሓሳስበን ኩሉ ነገርን ማለት እዩ ንኻልእ ሰብ ብዝያዳ ዝሓልያ ኣብ ናይ ካልእ ሰብ ጉዳይን ውራይን ኣትየን ማለት እዩ ክሳብ ዝደኽመን ሰሪሐን ጽዒረን ነቲ ጉዳይ ንሱ ክደምቕ ዝገብራ ወሊደን ዘዕብያ ናይ ካልእ ሰብ እውን እንተይተረፈ ሓዚለን ቅጫ ሰንኪተን ዘኾልሳን ዘዕብያን እየን ሙት እውን ወዲ ሙት እውን ንባዕሉ ወይ ከዓ ጓል ሙት ማለት እዩ ጓል ሙቲ ወዲ ሙት ዝኾነ ማለት እዩ ዘይከኣል ዋላ ንባዕሉ ማለት እዩ ጡበን ዘዕበያ ኣዴታት እየን ከምዚ ዓይነት ኣተሓሳስባ ኣብቲ ናይ ሎሚ ዘሎ ማለት እዩ ዘመነ ካፒታሊዝም ኣነ ንበይነይኻ ዘመነ ኢንዲቪጁዋሊዝም በባዕልኻ ንናይ ባዕልኻ ሒዝካ ትነብረሉ ዓለም ምዚ ተወዳድርአን ኣይኮነን ታብቲ ባህሊ ግን ቶታሊ ትወፃ ዘለኽን ሰባት ክትእንደባሉ እዩ ዝግባእ ናይ ሰብ ገንዘብ ምብላዕ ዋላ ሓንቲ ትርጉም የብሉን ምክንያቱ መወዳእቱ ጣዕሳ እዩ ጣዕሳ ድማ 30 ቅርሺ ንይሁዳ ንባዕሉ ይጠቐሞን መወዳእቱ ተሓኒቑ እዩ ዝመውት ስለዚ ኣየሌክንን እንድሕር ደኣ ኮይኑውን ሰሪሕኻ ምብላዕ ተዘይ ተኻኢሉክን ድማ ማለት እዩ በኣግባቡ ንሱ ሰሪሕ ንኸምፅእ ንስኽን ሰብ ሓዳር ኮይንክን ወይ ከዓ ምስኣቶም ሰብ ሓዳር ኮይንክን ተጣሜርክን ብሓዳር ነቲ ዝፈተኽንኦ ተመሪዕኽን ምንባር ቆልዑ ሓቤርካ ምዕባይ እዚ ናይ ዓለም ከስቢ ካብኡ እንድሓር ክትመውት እንተለኻ ሓሳብን ድቃስን ዝበሃል ነገር የለን ናይ ሎሚ ዓንቲ ቪድዮ ነዚ እዩ ዝመስል ነይሩ ክሳብ መወዳእታ ተኸታቲልኩሞ ኣብ መወዳእታ ድማ ጽቡቕ ዘበለ ርእይትኹም ስለትገልጹ ኩልኹም ማለት እዩ ዝለዓለ ክብርን ምስጋናን ኣለኒ ብጣዕሚ እየ ዘመስግነኩም ልዋም ቅነ ክትኮኑ ክትቅንዩ እየ ዝምነ لكم مالتيو صبغ يسمعنا تشاو دحنا قنيوتا ود لايت دحنا حضرت حواتي مالتيو